فهذه أدلة صريحة على أن الحق هو اتباع منهجهم وفهم الصحابة رضوان الله عليهم قرآن حديث بالنكتاتلو تقطروا أيزلكم إيه قرن ميبالو زمن خير القرون قرني سبال انديت يالناو سبال قرن ميبالو اختلف فيه المفسرون ومنهم من يقول 40 سنة ومنهم من قال 60 سنة ومنهم من قال 70 سنة ومنهم من قال 80 سنة ومنهم من قال 100 سنة وقول من قال 100 سنة فهو الموافق نبياتنا عليه الصلاة والسلام يا زمن طرو يني الله بالزمن نو هذا أبو هلا يمكتلوا السلو عندنا كفر الزمن من نور بالزمن عندنا زمن يهين زمن بمن نلاقيه 40 عامة نكفلوا 60 عامة نكفلوا نبياتنا عليه الصلاة والسلام عندو صحابة سيدنا قروا لا تبلغن قرنا بلوت نبأ مسند أحمر لي يتزقب الصحيح أجسم يحادث قطر 17600 عليه يقنيان يا سو أنت عندك في الزمن تقمت عليه بلوتا الرماو سيقوتر 100 عام تقمتون السيومات 100 عام يالو سو ما سرجال حديث لم يفلق سو مسند أحمر لي إمام أحمد مسند أحمر لي يقنيوان سلازي اتفاق العقلية أمرهم جمو يتسمى مابتنو على عقل الصحيح عمرو سبال يمانينغو عمرو دايما سدت انا ما يهونو يالتوكلوا ببدعه اتفاق اقوال الصحابه رضوان الله عليهم في الأصول فلم يحصل بينهم اختلاف تصحابه تغنيم ليونت في الاعتقاد وأصول العباده وفي أصول النظر والاسترلال تصحابه عند مليونت عنده أحباش عنده قدريه عنده تجانيه تصحابه نبي لا والله ምንም ነገር የለም አንድ ሁሉም በአጠቃላይ ሰለፊዮች ነው የነበሩ ሷሃቦች ومن ذلك اجماع الصحابه على اثبات الصفات واجماعهم على وجوب قبول السنه واتباع ما شانوا وعدم رد شيء منها እንደው የመጣላቸውን ተቁርአንና ከሐዲስ ሰተት ብለው ሰምዕና ወአጡዓና ብለው ነው የሚቀበሉት أنهم عرفوا حقيقة الجاهلية مكناتهم كالناس بوهالا كما التولية يارغاتشو يما هايمان زمن درسوا يعني يتزابا وتنكتوا يوطا زمن يميوقوا الناس ناتشو عندان دزي مطفو زمن سيورا يلاوق أسو يما كراو جزي يكفروا جزي سيبالهم يايقبان ينبروا صوتش كنسي ناقروا دمياتشو قدم ياليقوا تشلال النذي قد አይተው ስለመጡ የመከራውን ጉድ ስለሚያውቁታል ከዚያ ላይ ምን አይነት መከራ እንደነበራቸው የነበራቸው ህይወት ሲጠጡ ሲሰክሩ ሲጋደሉ ኋላ እንደገና በእስላም ሲመጣላቸው لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم واذكروا نعمة الله إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمتي إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها لمؤمنان والسر صحابة ناتو المعنيون كذلك بس أتعفاف لا ينبروا جاهليان أيتوال سوست نفس نكبر بالزمن درسوا ربرا قلبتي هذا وقلبتي هذا لو سرقتوا أيتوال ዛፍ ያመለኩ ተምር ያመለኩ ተምሩን ያመልኩት ሲራቸው እየቆረጡ እየበሉ ኋላ እንደገና ድንጋይ ያመለኩ ድንጋዩን ሲያመልኩ ቆይተው የተሻለ ድንጋይ ሲያገኙ ከዚህኛው ያምራ ብለው ሲቀይረው ይሄን ያዩ ነበር ኋላ ግን ሲስተካከሉ ትክክለኛውን ካዩ በኋላ والله መጥፎ ነገር የሚያውቀው መጥፎ ገብቶ ይወጣ ሰው
عرفوا حقيقة الجاهلية التي جاء الإسلام للقضاء عليها اسلمنا مطوب ذلك رمجا وسلبت لأن بعضهم عاشها بنفسه والآخرون كانوا حديث عهد بها نقلها إليهم أهله كثيروቹ በቀጥታ ደርሰውበታል እንደነ ዑመር ያለ ደርሶበታል እንደነ አቡበከር ያለ ደርሶበታል የነ ዑመር ልጆች ደግሞ ሱሐባት ቢሆኑ እነ ዑመር ነግረዋቸዋል ሱሐባ ምናቸው እንዳዩት አድርገው ነግረዋቸዋል ከዚያ በኋላ ያለኑ ሰዎች በታሪክ ቢሰነድን ሷሂህ ስላገኘን እንጂ አልደረስንበት ስለዚህ إنما تنقض عرى الإسلام إذا نشأ في الإسلام من لا يعرف الجاهلية إنما تنقض عرى الإسلام عروة يسلمنا جمد عندنا كر يتبتسج متدو جاهليان يالاوك اسلمنا كابات وشور سوار عندك أنا عندون سيتو هذا أبو هلا لا تقويتوان هلو تقارن ويلا وضع سبحان الله النجاجين عيتوا سلامتوا نعم ثبتوا ثبات الجبال الراسخة يقارا يتنكر قارا عدل يتدل ያንን ያዩ ስለሆኑ ነው ነብያችንን አለይሂ ሰላቱ ወሰለም እነዚያ አንሳሮች ለነብያችን የተወረወረው ጦር ሰባት አንሳሮች ለነብያችን የተወረወረው ለነሱ መከታ ሆኖ ሞተዋል ሙሃጅሮችን ፊዳ ከአቢ ወሚ የተባሉና ሰዕድ ኢብኑ አቢ ወቃስ ወደ 80 ላይ ቆስለዋል የነብያችን ደም እንትኑን ነቅለው መጥመጣውታለኝ ሰዕድ ኢብኑ አቢ ወቃስ በኋላ የመጡት ሰዎች ቢያወግዟቸው የሰው ልክ ማያውቅ ማንቋሸሽ ቀላል ነው ወርቀን ማያውቅ በብልጭልጭ ይለውጠዋል የሱሐቦችን ቢያንቋሽሿቸው ሰዕድ ኢብኑ አቢ ወቃስ በጀነት የተመሰከረላቸው ሶላት አሰጋገደ አይችልበትም በመካከል ፍትህ አርጎ እንትን አይልም በጣም ወቀሳ ደርሶባቸዋል ከሙብተዲዎች ስለዚህ እነዚያ ጀግናዎች ያንን የጨለማ ጊዜ ያንን የጃሂልያ ጊዜ አይተው ከብርሃኑ ደርሰዋል وأن السلف الصالح تلقوا الإسلام وتعاليمه صافية نقية طرت يطرج لم يخلطوها بثقافة واحدة بسلطننا زمناوي بهنا سلطننا አልቀላቀሉትም አልደባለቁትም በፖለቲካ አልደባለቁትም በፌስቡክ አልደባለቁትም በኢንተርኔት አልደባለቁትም በመናብና በብሔር በምን አልተቀያየሩ والله العظيم عجبكم ሰቃፋ ይባላል ዝም ብሎ ፍልስፍና ልቦለድ ምናምን ጥናት በጥናት ይፈርሳል ያ ጀማ ጥናት በጥናት ይፈርሳል ሰው ከዝንጀሮ መጣ ይልሃል ነገ ደግሞ አይ ይቅርታ እንደገና ይሄ ይቻ እንትን ምንድነው ጋላክሲ ነው እንደምትሏት 7 ነበረች 9 ሆኗል አሁን ደግሞ 15 ሊሆን ይችላል ጥናት በጥናት ሀማያጠን ስንት ሚሊዮን ነው እንትና ዓለም ተፈጠረ ታአዳም ጀምሮ ይልሃል አረ ምንም አይባል ጉዳል ሰለፎች ግን ያዚህ የጠዱ ናቸው والله ላስ እዚህ የጠዱ ናቸው ما يقولون على الله بغير علم ያለው ቀት አንድ አይናገር وقافون على كتاب الله إنهم تلقوا القرآن غضا طريا قرآن دورد بشتنا يتقبلون وهو ينزل على قلب محمد صلى الله عليه وسلم وعاينوا الأحداث التي مرت عليهم وكانت سببا لنزول كثير من آياته وصوره بركات صورات سيوردو كثيروش تعفيوش ناتشو عبد الله بن مسعود እንደምን ናገረው ቁርአን ሲወርድ ቁርአኑን መማር ብቻ ሳይሆን ማዕናውን ጭምር ነው አብረን የተማርነው ይላል ስራውን ጭምር ነው አብረን የተማርነው ይላል
ለዚህ ብለው ነው ለሁለት ቢሰነጥቋቸው ሰውነታቸውን ቢቆራርጧቸው ወደ እሳት ቢወረውሯቸው ወደ ኋላ አልመለስም ብለው እነዚያ ጀግናዎች ያሰበቱ በፖለቲካ አልመጡ فأدركوا مناسبات الآيات سبب النزول ما يتوال وسياقها ووجهتها وتفاعلوا معها تقرأن قارن دي تادرقون ديازو ይሄን ቁርአን በታውት ሙስሐፉ ዑስማን ነው የሚባለው ብዙ ጊዜ የምንቀራው ቁርአን በዑስማን ዘመን የተጻፈ أنهم سمعوا من النبي صلى الله عليه وسلم مباشرة دون واسطة يا لواسطة نو يا لأماكي كنبياتين شهاتشو نبياتين ناتشو يا نبياتين شه جبريل اندهنا يا صحابة شه نبياتين ناتشو عليه الصلاة والسلام تنذيه بدعة يجنّن عندهم بدعة التجنّن بالناس زمن مولد يلهم بالناس زمن طريقة يلهم إلا طريقة الرسول عليه الصلاة والسلام يتجانيات طريقة يلهم يقدريات طريقة يلهم يسمانيات طريقة يلهم يمنامن يلهم من الوقت عند فهم لي الجن كذا عندي هالو ماز عنده كف مرض عنده عامين سيل وهذه الاختلاف يمدحون عليها مما سجنوا بطل ما ترجعناته هذه الاختلاف تسمى اختلاف التنوع إيهم بلو دمو باقواماتهم يتأموا عدنو ما ترجعت انكاران تالي إلا تقالوا هم بلونو ينبوك عن ابن مسعود رضي الله عنه قال اتبعوا ولا تبتدعوا عنه إباكاتوا تكتلوا أتفتروا عنه صفات تربطون قرس الأيو سبحان الله فقد كفتم راكاتشو يبقاتشوال بصحابة شمطوا يورد يبقاتشوال كل بدعة ضلالة إمية يتباله الله بدعة فترة يتباله الله بدين لي بمولو إميتنا تماما انشتنكوا لا جنبات يورم يا جماعة الخير لا ساعتنا ميفلقوا يتقرارات انشتنكوا تكتكتو لا ساعتنا زارينكوا تماما انشت لا جنبات لذي لا تعرفون كل بدعة ضلالة وكل ضلال في النار اتبعوا ولا تبتدعوا من كان مستنا من كان متبعا فليتبع بمن قد مات فإن الحي لا تؤمن شرها عبد الله بن مسعود والله العظيم ناتي ورقام ما نقدر سناقو مكة ليفلق بموت السوء كتل السنوكوات هذا السوء تاورو يقطران بهوت يالله جنافة لفترة معرض نوار عمر بن الخطاب رضي الله عنه من الال كنا أذل قومين فأعزنا الله بالإسلام فمهما طلبنا العزة بغيره أذلنا الله ينبر نبتن قشاشان وناكوالن كبرنا الله قناتفن على من يتقطعترنا بقرآننا بحديثنا ولا لو تفلقان كن እንደገና ከለውጡ ጋር እንለወጥ ብለን ሌላ ብንፈልግ ወደ ነበርንባት ወርደት እየተጓዘ ነው ይላል ማን ነው ይሄን የሚለው عمر بن الخطاب رضي الله عنه يقول الأوزاعي إمام الأوزاعي من الال اصبر نفسك على السنة إمام الأوزاعي إمام أهل الشام صار علي نبره عليم كان إماما في الحديث وإماما في التفسير وإماما في الفقه والله ما يدانيه أحد في زمانه بزمن إمام الأوزاعي مستكاكل يلا إمام مالك بمدينة نبرو إمام أبو حنيفة بعراق نبرو إمام الأوزاعي بصوري عليه نبرو والله بحديثنا بمن إمام الأوزاعي مستكاكل يلا إلا عبد الله بن مبارك إمام مالك إمام أبو حنيفة إمام الأوزاعي تجنيتو سوايو قوش بيدرسهن ستازب عدرهن لا عبد الله بن مبارك انديو كنص ايام مان انديو قدم بلو نياچ ارا امام الاوزاعي ጋር ማን ይወዳደራል ምን ይላል እሱ ምን ይላል
اصبر نفسك على السنة نفسهنا استاكسات بسنة لي سيبال اندا تروطو قدما هتفر مقومت اندا تروطو يا جماعه بتاويل ليلة وكيف حيث وقف القوم سوى تقومبت ላይ ቁም የቆሙበት ቦታ ማቆሚያ ቦታ ላይ አሁን አለ አይደለም ትራፊክ መቆሚያ ላይ ሃይቶ እንደሚያስቆሙ ሱሐቦች ቆሙ ማቆሚያ ቦታ ላይ وقفوا عن علم ما وقفوا عن جهل جاهل ሆኖ አይደለም የቆሙበት ቦታ ያልተዳፈሩት የተናገሩት መናገር የሚገባው ነው አሉ وقل بما قالوا الناس يتناغروትን ተናገር ጀህሚያ በጣም ውጥንቅጡን ባወጣበት ዘመን ደርሶ ነበር የተናገሩትን ለመናገር አትፋድፈር አለ وكف عما كفوا عنه አፋቸውን ዝም ያሉትን አንተ ተከልከል وسلك سبيل سلفك الصالح የቀደምቶችን አቦችህን የሱሐቦችን ተከተላለ فإنه يسعوك ما وسعهم لن يبقوا لانت يبقى هذا والله إمام الأوزعي لا وكان له مذهبا يدرس كمذهب الشافعية والحنفية عند حنفية مذهب عند شافعية مذهب وعند مالكية مذهب يهون مذهب نبر ግን ያንዳንዱ እንደድሉ ሆኖ ይሰራጨለታል ተቀባይነት ያገኛል ያንዳንዱ እንትኑ ይቀራል እሱ መዝሐብ ሲባል አራት መዝሐብ እየተባለ ይባላል አራት መዝሐብ እንዲሆኑ ባልተፈለገም እነሱ እኛ ለአራት እንከፋፈል አላሉ ግን እንዳጋጣሚ ሆኖ የሱም መዝሐብ ነበር ቢኖር ግን ሙላውን የሚቆጣጠር መዝሐብ ነበር እሱ አሁንም መዝሐቡን ባይኖር ኢማሙ አውዛዒ ተናግሮ ኢማሙ ማሊክ ተናግሮ ምናወዳድራቸው በቁርአንና በሐዲስ ነው ኢማሙ ማሊክ ተገጠመና ሳደፈዋለን ኢማሙ አውዛዒ ተገጠመ የሱ መዝሐብ ሐለፈ ብለን አንተውም ኢማሙ አውዛዒ ኢማሙና ኢማሙ مالك إمامنا إمام أبو حنيفة إمامنا إمام الشافعي إمامنا إمام أحمد إمامنا ناجح وهكذا هنا للنقوم يتقبوا وقال عليك بآثار السلف سيتم وكما قالت سعدم أدرا يسلف وتنفلق يصحاب وتناتم قياز وإن رفضوك الناس عدامي عتقالي أكتب له برقاقتهم كلهم ሚካስል ይመጣ ይችላል አሸባሪ ሊል ይችላል አክራሪ ሊል ይችላል ማን ሊል ስለተባ መባልን ሳይሆን መሆንን ነው መጠንቀቅ መባልን አትፍሩ መሆንን ነው ሌባ መባል እንትና ሆኖ መገኘት ነው መከረው ምን አለ ወይ ረፈض ከናስ ሁሉም ሰው አጠቃላይ ቢጠልህ የሰለፎችን መንገድ በመረጃ ካወቀው በቃ እሱ ነው ያዋጣ ሀገር ወጥቼ እንዴት ሊሆን ነው ሀጀማ ወጥቼ እንዴት ሊሆን ነው ይሄማ መኖር አይቻልም የሚባል ጉድ የለም ማለት እሱ ነው የሚያዋጣው ሁሉም ወዳንተ ይመጣል ወኢያከ ወራኢ الرجال ወአራአ الرجال የሰዎችን አስተያየት እንደኔ እየተባለ እየተሸላለመ የቀረበውን አደራ ተጠንቀቅ ወኢን ዘህረፉሁ ለከ ሸላለመው እንኳን ቢያቀርቡልህ ነገ ወድቃል فإن الأمر ينجلي وأنت منه على طريق عجائب كانوا والله بهدت حق النتن ጊዜም አይቆይ አሁን ሰር ብዙ ጊዜም አይቆይ አሁንስ ብዙ ጊዜም አይቆይ ፊት እንደው በአኺራ ምንም እየተባለ ነበር አሁንስ እንደ 5 አመት 3 አመት ማቆይ ወደው እየተጋለጠ ወይኔ እንዲ ላይ ሆነ ነገር አይቁድ አንቺንም እያመጣሁኝ አንቺንም ማጣሁ አኺራዬንም ማጣሁ እንዳባም ሳይያ አይቁድ كان الحسن البصري رضي الله عنه في مجلس فذكر أصحاب محمد صلى الله عليه وسلم فقال أحسن البصري رضي الله تابعين ودمه ينبرا إمام الأوزعي تابعين وينبروا إنهم كانوا من إلى السوس الناقر فقال إنهم كانوا صحابتك ونبروا على الناس كلها سلفوتات الناجو أورك أما زمن ينبروا حسن البصري درسوتو وطوبت نبر نواطع بن واسل نيبالوت يا حسن إنك لا تدري أكاد أتاكم
አለውጡ ጋር አንተ መለወጥ አትችልም አንተ ጃሂል ነህ ይሏቸው ነበር ደረሰቻቸው ሙዕተዚላ ይባል የተፈጠረው ከሱ ደረሳ ላይ የተፈጠረው ሙዕተዚላ የተሻሻለ መንገድ አወጣው አለና بين الخوارج والمرجع يتشال من قد وطوها لنا كبائر الذنوب يسرون ما حكموا عليه بالكفر ولا ما حكموا عليه بالإسلام بل بين المنزلتين في الدنيا لا. يا حسن البصري حسن البصري شناقر من دنا عندهم التروسوية وانجلنا ما أنه مسلم وانجل سرطه مسلم وانجلنا ما لتهيبك أهمال أرى حسن إنك لا تدري عنه أنت أي جبهة ما يجبها نقرنا هلا ما يجبها أجهل من على سويش الناقر إنهم كانوا على عبر هذه الأمة كذيهم ما بدأم ورقا ما يهونوا سوشناتشو قلوبا لباتشو يترعي هنا وأعمقها علما تلقوك تنبراتشو وأقلها تكلفا تكلف يلاتشو فلسفنا مقوفر يفلقوا يمتعون تقبلوا خلاص باوقوا تترالوا بالاوقوا توداوا يتمدسالوا قوم اختارهم الله لصحبة نبيه الله سمرتاتشو ما اندو لنبياتين درسها ما رغو بتسايبك عنهم مالا فتشبهوا بأخلاقهم راكاتوا بالناس بصحابه استمساسلوا تصحابه يملت للنبا يقول الإمام محمد بن حنبل إن الله جل ثناؤه وتقدس اسمه بعث محمد صلى الله عليه وسلم بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون الله سبحانه وتعالى نبياتين بلاكاتو غدي مولو بوهنا دين يلاكاتو امام اهل السنه يبالال امام احمد امام الفقهاء امام المحدث مسند احمد لا يقوا 26600 سنت ነው የተዘገበው مسند احمد لا يقوا ለሙሐዲሶችም ኢማም ናቸው ለፉቃሃዎችም ኢማም ናቸው ለታጋዎችም ጀግና ናቸው حارب القدريه وحارب الجهميه جهمياዎችንም حارب كل مبتدع فأوذي في الله لا الله بلو سبحانه وتعالى يالدرس بسكاي يله ግን ቅድም ኢማሙ አልአውዛዒ እንደተናገሩ ብቻውን ቀረ እንደሱ ብቻውን ቀረ ብዙ ሰው ተፈረክርኮ ነበር ብቻውን ቀረ والله በሐያቱ ንስራው መጣለት ሳይሞት ንስራው መጣለት የቆሰለው ተሻለ እስካሁን ድረስ ምንም ባስያም የተሰጠው ኢማሙ አህሊ ሱና ወልጀማዓ በዘመኑ እንደሱ ያለ የለው ነው መስሏችሁ ነው የተወሰነው ሰው አቅቶት ሁላው እንትን ብሎበት በልብ ነው እምነት ብሎም የተልመጠመጠ ነበር እንደነ ሙሐመድ ኢብኑ ኑህ የተባለም ደግሞ አብሮ ማረሚያ ቤት ገብቶ የሞተ ሰው ማለት እሱን ሲያነሳ ያለቅስ ነበር አህመድ ኢብኑ ሐንበል እሱን ሲያነሳ አህመድ ኢብኑ ዱዓድ የሚባለው ቃዲ በሱ ዘመን ፈላስፋ መጥቶ ምን ቀውጢ ነው ያደረገው ለአላህ ባህሪያት ማስቀመጥ ማስቸጋሪ ነው አለ ለአላህ ጁማ አጃለው ማለት ማኛም ማስመሰል ነው አለ በዘመኑ የነበሩትና ሙዕተሲማው አቅረው ሲያዋዩ ታስገረፈው በኋላ አረ ይሄ የማይገባው ነው ባከህ እሱ ጋር ላዋያ ባከህ አታዋያኛል ላዋያ ተቃዲው ጋር አለ ማን ጋር ታመድ አበድ ኢብኑ ዱዓድ መች ይገባዋል አለ አህመድ ኢብኑ ሐንበል ቀረበ ምንድነው ይሄን ሁላ ሰው እኔንስ የምታስገርፍ እኔን የመሰለ ሰው የምታስገርፍ ደሞዝ የምታስቆርጥ የምታስገድል ምን ይርዘ ነው አቂዳችሁ ተበላሽቶ እኛው ሱንዩ ወሃቢያ ሆኗል ተበላሽቷል እንደሚባል አሁን አንተ ይዘው የመጣው ግን ምንድነው ይሄማ አቂዳ ነው አቂዳ ነው አቂዳ ብሎ ማለት በልብ የሚያዝ በምላስ የሚመሰከር በአካል የሚተገበር አዎ ከዚህ የወጣ በጀሃነም የሚገባ አዎ እሺ ናበልሽ ያመጣውን አቂዳ ጣልኛለና ታዛቢ ያስቀመጠና
እኔ እንግዲህ ልወያይህ ነው አለ። ታስሮ ነው ያቀረበ። ያኛው ግን ቃዲ ሆኖ እንደሆነ እንደስምና ጉዳይ ሆኖ ያቀረበ። ዓሊሙ ግን ታስሮ ነው ያቀረበው። ይሄን አቂዳ አንተ የምታስተምረውን አቂዳ ይሄ አቂዳ ያላወቀ ጀሃነም ይገባል ነው የምትል? አዎ ጀሃነም ይገባል። ጥልቅ አለበት። እሺ ይሄንን አቂዳ ነብዩ መሐመድ ያውቁታል አይደል? ያውቁታል ብለህ ንገረኝ። ማስረጃ አንተ የተጻፈ ቢሰነድ ሰሂህ ንገረኝ አለ አህመድ ብን ሐንበል። መጀመሪያ እኮ ይሄን ያላለ ይከፍራል። ነብዩ መሐመድ ብለውታል። ቁርአን ላይ ያለ ቁርአን ላይ የለም ራሱ እንዲህ ያለ ተሐዲስ ላይ ያለ ተሐዲስ ላይ የለም። አቡበከር ብለውታል። አቡበከርስ አላሉት። ዑመር ብለውታል። ዑመርስ አላሉት። ዑስማን አሊ ብለውታል። ኧረ እነሱስ አላሉት። እንግዲህ ሀጃስ የለም። እንግዲህ አይ እኛና ብቻውን እናስተካክል። ለነብዩ የበቃው አይበቃም? ለአቡበከር የበቃው አይበቃም? አማ የሰው ከማ ወሲዐሁ ቅድም እኮ አቂዳ ነው ብለሃል። ወደ 3 ወደ 4 ያህል ያዝልኝ እያለ ያስመዘገበ ሀዛ ዋሂዳ ሀዛ እየሳቃፉ ያዋያተው ሰውዬ እንዲህ አድርጎ በመጨረሻ ምን አለ አህመድ ኢብኑ ሐንበል ብዬ ነበር እኮ ይሄ ከኔ ጋር ሲቀርብ አፉ ይያዛል ይንተባተባል። ለነብዩ የበቃው አይበቃህም አንተ? ለነብዩ የበቃው ካልበቃ አሁንም ምንም ነገር አይብቃህ ያለው ጊዜ ምን አለ? ማለም የሰዕ ማወሲዐ ሊረሱል ላ የሰዐሁ ያላንኩ በላግ ሶልኮ ሆደ አህመድን ፍቱልኛል። ኢማም መሐመድ ዛን ቀን ጀምሮ እየተፍታታለት መጣ። በሙዕተሲም ቢላህ በሙህተዲ ቢላህ 3 በማእሙን በ3ቶች ተፈትኗል። የመጨረሻ ጊዜ ግን ኑስራውን አላህ ነው የሰጠው። አንዳንድ ጊዜ 7 የግድ ነው። ሐታ ለዶሮራ የሚባል ጉድ ሙዓየን የሚሆንበት ሰው አለ እንደ ኢማም መሐመድ ያለ ለችግር ብሎ እኔም ለዶሮራ ብዬ ጥፍ ብዬ አህባሽቶ ያም ለዶሮራ ብሎ ጥፍ ብሎ አህባሽ ከሆነ ያም ለዶሮራ ሆነ ዲኑ ማን ይጠብቀው? ዲኑ እኮ ጠፋ። በዲን ላይ ሳቢት ስለሆነ በኢማሙ አህመድ አላህ ስብሓነሁ ወተዓላ ምን ይላሉ? ሰለፎች ምን ይላሉ? በኢማሙ አህመድ ሱናን የአላህን አስማው ሲፋት ጠበቀ። በኢማሙ አህመድ ጥናት የዛን ጊዜ እሱ ቢለማመጥ ኑሮ ብዙ ችግር ያጋጥመን ነበር። ከማ ሐመድ ዲነ ቢአቢ በከር ሲዲቅ የውመ ሪዳ በአቡበከር ሲዲቅ ጊዜ እስልምናን አላህ እንደጠበቀ ነብያችን ገና አለይሂ ሰላቱ ወሰለም ከዚህ ዓለም ሩሃቸው እንደወጣ የዘካ ጉዳይ አሁን ጀምሮ ይሻሻል እንዲባል ቀረበ። ለምን አሏቸው? ሹብሃ ይዘው ቀረቡ። ምን ያምር ሹብሃ ይዘው ቀረቡ? خذ من أموالهم صدقة تطهرهم وصل عليهم إن صلاتك سكن زكاتهم أنت تقبل دعاء رجلاتهم يتبعوا نبي أنت لهم الله تعوتر أنت نهند خذ من أموالهم يتبعوا قالوا أرى نبيات الناس سلزم متوالين أو مشاشل النبتان إذا انجز أبو بكر صديق مالو الناجهاد أول أبو بكر صديق عمر عثمان علي أرى لا دولة زكاة بلن دي تاجن جهاد مالنا والله نبي جي استمد أين برتهم في الجاه كربي لو قاتلنا من فرق بين الصلاة والزكاة زاري جمرو مشاشال ما كجمره نجا عنده أنا جودي عنده هذا أبوها لعندنا مولوش تملسنا ودا أو كسي الله سبحانه وتعالى بأحمد بن حنبل بأو كسي ديك إن تبكى بإمام أحمد سنة تبكى يندندو تاريخا بنا شيخ الإسلام تبكى بنا إمام أحمد زمن تبكى
سلازي يا جماعة الخير أيها الشباب والشابات اثبتوا على دينكم أنا عند ساعتنا ويتسطي ساعتهم يدرسي مثلين عليك عند كده أنا سيبزا يمتشنانك بحري هذا أتتشنوكو ستبدي لك الأيام ما كنت جاهلا نقروه الله أنت نسيب تنجي كده يقيم نقروا قلت يوانا سيهد عند كده كل ما أهل السنة وشبال السمت لنا قتال إلا هو كل ما أهل السنة هنا مولد مياوت أن ما يوت أهل ما أهل السنة هنا هذا والله يخالفه الواقع تجباتوا قرآن حديث بينه تجباتوا نجار نلاقي شيء عدلم منا بيننا كيوم قابل الجنة تاجد مولد شو وطا جمال قاس ترى لا يرمبر أهون دمو جمال هو لا يمتع ميعاد نجار جمال يترى اليوم هذا نبياتنا عليه الصلاة والسلام بمسلمات اللي طلعوا يهودوا عيد ሁለት عيد ብቻ عيد الأضحى وعيد الفطر ከሳምንት ደግሞ ጁሙዓ ቀን ብቻ ከዚህ ውጭ ግን የነብዩ መውሊድ عيد የሐሰን የሁሰይን የፋጢማ የምናምን አሁንስ ደግሞ የልደት የልጆቻችን ሁላ እያንዳንዱ በየቤቱ ያበጅ ትንሽ ቀረው ይሄ ሁላ ዛይ حقروا الله سبحانه وتعالى من يلي سورة الرعد لين يعجب القرآن الله أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا ومما يقيدون إلى الله سبحانه وتعالى أنزل من السماء ماء كسماء الله سبحانه وتعالى وهورد إلى فسالت أودية بقدرها فسماء بوردوها باتكالي بويوه الله اندابا يالله الله اندذي اندنتني يالله الله باقما فسكش مولتها عرفات بلي تنسافف هو بلي ما انهم يتايو كورفات هي የሚባለው ላይ መሰለሽ ያ عرفان ይበልጣሉሃል نبلتالو نتشم هو منهم هو سته ومما يقيدون في النار زبد سوت سمي ودسات የሚማግዱትም عرفات አለው ለወርቅና ለብርም መለያ ለመዳብና ለቆርቆሮ እሳት ተበጅቶለታል ወደሳት ሲከቱት ወዲያው የሆነ ያ በሳት ሲጠብሱት ወርቁ ነው ይወጣል فعم الزبد فيذهب جفاء كرفاته تنو يالكالنا وعما ما ينفع الناس فيمكث في الأرض لصوت كامي هنا وجمرت سرط ويقبال وهو كذلك يضرب الله الحق والباطل فعما الزبد فيذهب جفاء وعما ما ينفع الناس كسو في الأرض كذلك يضرب الله الأمثال سلازي حقنا باطل ሲጋጠሙ እንዴው باطل እንዴው حقን ቦታ ላይ ያሳጣው ነው የሚደርሰው ብዙ ጊዜ ውሸት ሲደጋገም እውነት ይመስላል የመጨረሻ ጊዜ ግን ማን ነው ጥቅልል ብሎ ወደ ማን ይመጣል ወደ ሐቁ ጨለማው ቤት ቢሞላው አንዲት ብርሃን ወግ ስትል ያ ጨለማ ታባቱ ይላል همن እንደዚህ ይታይ ያ ጨለማ ተዋል ጣይቱ ቦግ ስትል በቤት የሚያለው ጨለማ በጣም የሚያል ጨለማ እንደዚህ እና አስቡቱ ተደላደሉ ተጠናከሩ ግን በሰለፎቻችን በሱሐቦች በታቢዒዎች አካሃድ ነው ለልኸዋሪጅ ወለልተክፊሪያ ወለልኢኽዋንያ ወለሱፊያ እንደ ሱፊያው ማደል እንደ ይሄ ወደ ፖለቲካ ሰዎች ማደል እንደንተና እንደ ማነው ይሄ ፖለቲካ ሰዎች ይላሉ ኢማሙ አልባኒ ረህመቱላሂ ዐለይሂ دخلوا في البرلمان ليغيروا ወደ ፓርላማን ፖለቲካ ገቡ ሰው ሊቀይሩ ገብተው ሊቀይሩ
فتغيروا قبل ما يغيروا أحد الناس عند سو سيقيروا الناس تغيروا وطول ጢማቸውን ያሳድገው ገብተው ተላጭተው ወጥቷል ካሲያቱ ስላለኝ ነው የምናገራቸው الشيخ الرباني العليم العلامة الشيخ عثيمين قال العلماء ثلاثة عليم وسوسناتهم علماء الدولة علماء الملة علماء الأمة علماء ሶስተኛው ዓሊሞች የህዝብ ዓሊም አለ ህዝቡ ምን ይላል ህዝብ ምን ይወዳል የባለስልጣን ዓሊም አለ ባለስልጣኑ የሰጠውን ሰው ባለስልጣኑ ምን ህግ ወጣ ለውጡ ጋር ምን ህግ ወጣ ዑለማኡል ሚላ የሱናዎች ደግሞ የሰለፎች ደግሞ አሉ ዑለማኡል ሚላ የሚባሉት በሱናው ቀጥያ ማበደሉ ማገየር ዑለማኡ ደውላ ባለስልጣኑ የሚያውጀው ለውጡ ጋር የሚለውጡ የጋሪዮሽ ሲመጣ የጋሪዮሽ ቁርአንና ሐዲስ ፈልገው ያመጡልታል ቁርአኑን አጣመው ቢሆናል ሐዲስን አንገቱን አጣመው ቢሆናል ወይ ዶይፍ ሐዲስ ፈጥረው ይመጡልታል ብርት ስለተሰጣቸው ምን ቸገራቸው هذا علماء الدولة علماء الأمة አበረጅ ሰው ምን ያሰበ ምን ይያለን አራ ለጃለው ኡማው ኡማው ጋርማ መነጠላ ያስፈልግም أخي أمة جهنم أسقبه أمة جنة أسقبه علماء الملاقن النجاة جهنم وشنات شوال شيخ عثيمين العلماء ثلاثة عدران النجان خلت علموش تتنققوا يمنقست علموش تتنققوا يهزب علموش تتنققوا يدين علموش أتلقاتشو هذا تتنققوا باتشو الشيخ عثيمين عليه رحمة الله يعني. الحمد لله الناس بيناتنا يسايين نيته እና በዲናችን ላይ አጥብቀን ለነዚህ ይገባል እናንተም ልትጠኑ ይገባችኋል ሰዓቱ የወንድሜን ሰዓት ተሻምቻለሁኝ በጣም ደስታዬን ሳልገልጥ እንተናልልም ጎንደር ላይ ይሄን ያህል ጀማዓ ይሄን ያህል በስልና የተመሰረተ ግን በዕልም ላይ ጥኑ ተመሰኩ إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم وصلى الله على محمد وآله وسلم